زابل خان. جي وا. ابا هاڻي جيڪو آ سو مان هي زمين ٺيڪي تي کنيو آ هاڻي. هي زمين؟ هي زمين ٺيڪي تي کنيو منشي مون کي چيو. ها. هتي معنيٰ هيٺ لهي اچو توهان هيٺ لهي اچو توهان کي مان سمجهايان ٿو. هاڻي ڏسو سائين بابل هي سڄو ايريو زمين جيڪو به آهي نه مان ٺيڪي ۾ کنيو آ پر ڇا جي ڪري کنيو آ صرف هن منشي جي چوڻ تي کنيو آ. معنيٰ هن ۾ انب به ڇي ٿو ليمو به ڇي ٿو کجي به چئي ٿو. پوء منشي چيو معنيٰ صلاح ڏنو مون کي. ڪي هن باغ ۾؟ جي بابا جي. هي باغ مان کون ڪو ڳجهو آهي هي باغ؟ ها ڇا ٿيو؟ هن ۾ ته بابا هيتڙي ننڍڙي انبڙي ٿيندي آهي اها وڏي انب کان ٿيڻ کان بعد ۾ ئي ڪري پئي ٿي. سائين پوء انب ته آهن هاڻي مون سوچيو انب هوندا. تون مان کي ڇا چيو اڙي تباهه کي ڀئي هن ۾ لنگڙي انب ڇيندو آ سنڌڙي انب ڇيندو آ ٻيو الائي ڪهڙو ڇيندو آ لنگڙو انب ڇيندو آ الائي ڪهڙو. بابا مان کون ڳجهو آهي اسان به ڏاڏا هتڙي اسان جا گذري مري ويا هتڙي سڄي باغ جي انهن کي خبر. هيڏي هي ڀلا تون باغ واري کان رشوت کاڌو ڇا؟ سائين انبن جو وڻ ڏٺا مون چوڻ لازمي آ انب ئي هوندا. هي چوي ٿو صرف انبڙي ڇيندا آهن تون چئي پيو ڳاڙها انب ڇيندا هيڏا هيڊرا انب ڇيندا هيڏا وڏا انب ڇيندا. مان کي توهان جي منچي ۾ ئي کوٽ لڳي ٿي نيت ۾ توهان منچي ڏسو. ڪيئن ٿئي ٿو پيو ڏسو توهان پاڻ. نه ڳالهه سچي ڪر ڏس مان نوڪري تان ڪڍي ڇڏندومانء. نه نه اهڙي ڪا ڳالهه ناهي مان انبن جو وڻ ڏٺو مون سوچيو هاڻي لازمي انب ئي ٿيندا هوندا. کجي ٻيو ڪا ڪندو آ؟ ڏٺا ناهن ڪندي. معنيٰ اهو به ڌڪو آ. ڪهڙو هي کجي؟ ها سائين. اڙي بابا هي ته نر آ کجي کسي ڏوڪا ڪندو آ مان کون ڳجها باغ. ڇا تي ٿو واسا ٽيڙي تون جيڪا ڳالهه ڪري ٿو بس تون کلي جان ٿو ڇڏائي آخر ڪهڙو منهنجو حساب رهيو آ تنهنجو. ڀوتار صاحب هاڻي مون کجي ڏٺي نر مادي جي مونکي ته خبر نه پوندي. 20 لک رپيا ڏنا آهن زمين واري کي مان. بس پئي قدرتي ٽوٽ بس. هڪڙي سال جا. هڪڙي سال جا. ها مون کي چئي پيو 40 لک ڇڙو انب ڪندو. اي بابا هو هڪڙي سال جي ماڻهو 20,000 ڏيڻ لاء پريشان لڳو ٿو پئي تون 20 لک رپيا هڪڙي سال جا. مون کي چئي پيو صرف 40 لک انب مون لهندو ۽ 20,000 کن ڏوڪو لهندو ۽ ليمو جيڪو آهي 30 40 هزار. منهنجي طور سان 80 لک لهندي 80 لک. ڇڏ بابا. بابا نه ائين نه ڪر مان دل جو ڪمزور ڪري نه پوان. مان پاڻ توکون وڌيڪ مون کي دل ۾ سور ٿئي ٿو پيو ته مان چيو تون دوست ڀاء ته منشي توسان ايڏو ناجائزي ڪيو ڇو ڀلا. تو به ته اهو پنهنجو گدرن وارو زمين کنيو هو ٺيڪي ۾ تون گهڻا. ماشاءالله گنج بچائين پيو مان وارو منشي هن وارو جهڙو آ تو واري جهڙو. تو ڪمايو. ها باقي ماشاءالله گنج ڪمايو. ۽ هن مون کي پنايو. روليو ٿورو پنايو در پدر ڪيئي تباهه نوڪري مان ڪڍرائين چوڌو نوڪري مان ڪڍرائين. مان حق سچ چوان ٿو پيو منهنجو دوست آ ڀاء آهي مان ڀاء کي حق سچ ته چوندم نه لازمي. توهان منشي صرف آهيو ئي معنيٰ انهي بس انهي مني پئسي جي ڪڍ بس ڳالهه ختم. ها وڻ صرف پن نظر ايندو. تون صحيح ڳالهه ڪرين ٿو هن جو پن ئي انبڙي وارو آ. اهو وڏو انب ڇيندو آ ان جو هيڏا پن هوندا آهن اهو انب ڪندو آ ڳاڙهو ڳاڙهو. مان جمعدار آن ڪو. معنيٰ جيڪو مان سارين مان جيڪو ان کنيو سيزن سڄو منهنجو 4-5 لک ويو. تون ڇو ٿو مون ڇا وٺي تنهنجو اڌ آ ڇا انهي سان واري. ڪئي سان. مان تون منهنجو يار آ نه. يار آ ته مان سياڻو سڏيو آهيان. مڇن کي هيٺ ڪر نه منهنجو نقصان ٿي ويو آ نه. مڇن کي هيٺ مان ڇو ڪيان تون پنهنجي مرضي سان ڪيو آهي نه مان ته توکي هڪڙو ڀائري هڪڙي مان توکي صلاح ڏيان ٿو پيو هتو هن وڏو ظلم ڪيو آ توسان. هيڏي ڇا نه نه مون ڏي ڪهڙو. مالهي ته نه آهيان نه مون وڻن جا انب ڏٺا نه انبن جا مون چيو هاڻي انب ڇليندا. هاڻي عزت ۾ منهنجا پئسا موٽراء هن سان ڳالهاء ٺيڪيدار سان جو سڀاڻي منهنجا پئسا نه موٽرايئي تنهنجو نوڪري ته ختم ٿي ويو پر ڳوٺ ۾ جيڪو تنهنجو ڳوٺ چڪي جو چڪي مائٽن کي سڌو مان لڏائي ڇڏندومانء. بس وئي ها صحيح وئي. سڀاڻي جو سڀاڻي منهنجا پئسا تون خدا جو قسم چڱو جو آهين تون ته منهنجو سڄڻ ڀاء آهين. معنيٰ منشي معنيٰ وڏڙي جو پير ڪڍڻ وارو آهي. بابا هن ائين سوچيو ته ڀئي اهو هلي ڀلا. گم ٿي هتان گم ٿي منهنجي اکين اڳيان ٽر ٽر هتان هل هاڻي جو هاڻي پئس. نه نه بس مان ايترو مهلت ڏيانس ته نمڪ کاڌو ته مان جو مان به شام تائين پئسا نه پڄايا مان هن کي به سڀاڻي ڏس ته ڪيئن ٿو حالت ڪيان. ٻاهر سيري مان نه تڪيان پرائي کجن ۾ ڇا ڪا تڪيو هاڻي انبن ۾ اسان جو ناهي نه بس ها چڱو جي بابل تون آهين مان ته مان ڪري نه پوان يار ٿورو ڌڪو ڏي مان کي چاڙهه ته سهي ٻچي چوندا آهن يار يار جو معنيٰ ڀلائي ۾ ها بس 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 40 لک ڀريا بس بس ها ها بس موٽائي ڏيندو امرا ڏيندو موٽائي نه ڏيندو پر ڪيانس پوليس کي ڪال ها هي ٽنگي ڪري سين ها هي ڪور دل ٻڌا ٿورو نه مان آهيان مان کي مان تنهنجو دوست ڇا جي لاء آهيان هي ٽنگايانس هي ٻيهر ڪرائي ڇڏيانس. نه نه بس صحيح هاڻي الله خير ڪندو بس مان وڃي ڪري پنهنجو اهو ئي سارين وارو فصل ڪڻڪ وارو سنڀل مان ٺيڪي کان توبه ڪيان زاري ڪيو بابا بس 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 ان کان پنهنجو زمين گهمايان توکي اهو ڀلو نه هو. باقي نه ته ڇا پنهنجو زمين ابي ڏاڏي وارو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.